يتوارى من القوم من سوء ما بشر به أيمسكه على هون أم يدسه في التراب ألا ساء ما يحكمون۔ چیر بیت چہ قوما چہ ہما مژدہ بدنامیا کہ آئیا دیگ بتگ۔ آیا بداریت آئیا پہ واری یا کہ کل بکنت ماں ہاکانی تہا۔ ہژیار ببیت چونیں سلیں فیصلہ کننت۔ عربانی لہتے قبیلہ بزاں خزاعہ و کنانہ والایاں فرشتہانی بندگی کت، عبادتش کت و گوشتش کہ فرشتہ اللہ ءِ جنیں چک انت، نعوذ باللہ۔ حالانکہ آ چہ چکا پاک انت۔ پدا اشانی وتی حال اش انت کہ جنیں چک اشانی نزیکا ہمینچو عیب بتگ، وہدے کہ آیاں یکے لوگا جنیں چکے ودی ببتیں، پیداک ببتیں، گڑا آئی دیم سیاہ ترے، بزاں پہ وتا جنیں چک ءَ چشیں عیبے زاننت و پہ اللہ ءَ جنیں چک ثابت کننت۔ واقعی مزنیں ناانصاف و ظالم انت۔ ہما چیزش کہ پہ وتا دوست نہ بی، ہمایش پہ اللہ ءَ ثابت کو۔ بزاں جاہلیت ءِ دورا جنیں چک ہنچیں کمشرپی چیزیا کہ زندگا قبر کنگ بیت۔ رندا اسلام ءِ آیگا پہ اے جنیں چکاں یک رحمتے بیت و آ چہ اے مصیبتا در اتکاں۔ بلے افسوس کہ مرچاں اسلام ءِ سرا ہمے الزام جنگ بیت کہ آئی ءِ تہا جنیں چکا ہچ حق نے، حالانکہ اگاں اسلام ءَ پہ گور و فکر و بے تعصبا مطالعہ کنگ بہ بی، گڑا اے چیز زبر پدر بیت، ظاہر بیت کہ آ شرپ و عزت کہ جنیں چکا اسلاما داتگ، ہچ مذہبا آئیا اے پیمیں شرپ و عزت نہ داتگ۔